آپ دیکھ رہے ہیں جھوک ٹی وی، وسیب دی آواز۔ آئیے چلتے ہیں ہیڈ لائن کی طرف۔ سب توں پہلے تاں اتھاں میں توں ڈھڳ سینئر اور ٻہوں ادیب، لکھاری تے لیڈر ٻیٹھن۔ میکوں شرم آندی ہے کہ انہاں دے سامݨے میں اتنی ڳالھ کراں، مگر ہیں پروگرام وچ آ کے پتہ لڳے کہ جئیں برسی تے آئے سے، پاکستان دا جیڑھا ترانہ لکھیا ڳیا، ڈاکٹر جگت ناتھ آزاد میانوالی توں ہئی۔ اساں کہیں مسلک تے پاکستان تمام اقلیت کوں کوئی اتنا حق ݙتا ہئی جتنا باقیاں کوں۔ اور میں ݙوجھی ڳالھ اے آکھساں کہ ساݙے وکلا وی ہن اور چولستان دی جیڑھی ڳالھ کرن ہن، 66 لکھ ایکڑ زمین جیڑھی تھر توں ترے گنا زیادہ ہے، اور تھر اچ ہیں ویلے 700 واٹر پلانٹ لڳے ہوئے ہن، اور چولستان اچ 3000 ٹوبے جیڑھے بند پن چے، چار ڈسپنسریاں جیڑھیاں بند پن چا۔ ساݙے وکلاواں کوں چاہیدے ایندے تے کوئی لیگل ایکشن گھنن۔ ہائی کورٹ اچ باقی پارٹیاں ویندن، انہاں دا اتنا خرچہ کائنی تھیندا۔ اللہ کرے تاں اے اگر موو کرن، احتجاج وی کرن اور عدالتی قانونی کارروائی وی کرن۔ اور جیں ویلے آہدن صوبے دی ڳالھ، تاں صوبے واسطے وی تمام قوماں، تمام قوم پرستاں دے لوگ ایم این اے، ایم پی اے اسمبلیاں اچ ہن۔ جݙاں تک ساݙے ایم این اے، ایم پی اے کائنا ویسن، ساکوں صوبہ نہیں ݙیندے۔ اساکوں صوبے توں پہلے جیویں سندھ اچ کوٹا سسٹم ہے، اربن رورل، اساݙا اتھاں کوئی وی آدمی بھرتی تھیندا تاں اوندا لکھیا ویندے پنجابی، تاں اساں پہلے تاں ایہو منوا گھنوں۔ ول جئیں دی دھرتی دی ڳالھ کریندے سے، حضرت خواجہ غلام فرید دی دھرتی دی، تاں اوندی ہزاراں ایکڑ زمین اسٹیبلشمنٹ پنجاب دے خرچے پورا کریندی ہے۔ جیویں دربار دی ڳالھ کرو تاں انہاں کوں ڈھکیندی ہے، انہاں کوں مختلف ڳالھیں اچ الجھیندی ہے، گدی نشیناں کوں، کیونکہ جے خواجہ صاحب دی اوں زمین دے وارث ہن۔ ہیں طرح میں تاں ایہو آکھساں کہ جیویں 200 چک ہن چولستان دے، انہاں کوں، اور جیویں وزیر اعلیٰ پنجاب جیڑھا ہوندے او سی ایم، او چیئرمین ہوندے اتھارٹی دا، چولستان اتھارٹی دا، او اپݨے لوگاں کوں وساوݨ واسطے 500، 800 ایکڑ زمین فارم دی مدد واسطے بین لفٹ کیتی، انہاں کوں ݙتی تے ولا بند۔ ایندے وچ میں گزارش کریساں اپݨے وکلا کوں، جیڑھے سرائیکی وکلا ہن اور ہر تنظیم وچ ہن، ہر پارٹی وچ ہن، او سامݨے تھی تے، اڳی تے تھی تے ہیں کم تے کم شروع کرن اور اے تاں ہی لوگاں کوں حقوق ملسن۔ اگر وزیر اعظم واسطے رات کوں 12 وڄے عدالت کھل سڳدی ہے تاں ساݙے وکیل وی ہن، انہاں کوں وی تھوڑا جیہا ہیں ڳالھ تے سوچݨا چاہیدا ہے کہ اساں اڄ احتجاج کروں، کربلا بݨیا پئے۔ کیوں بھائی؟ جیڑھے ٹینکراں نال ساکوں پاݨی ملسے؟ اے جیڑھے جنرل، اے ریٹائر جنرل تہاݙی روہی تے قبضہ کیتی ٻیٹھن۔ میں انہیں کوں وی للکرینداں کہ سب توں پہلے چولستان دا وارث چولستانی ہے، او غیر سرائیکی کائنی۔ مگر نہ، اپر پنجاب توں انگریز وائسرائے آلی کار گھن تے اتھاں آباد کرو تاں تہاݙی بھل ہے۔ اور انشاءاللہ میں امید کرینداں کہ ساݙے وکلا ہیں ڳالھ تے متفق تھی تے ہیں تے ضرور سوچیسن کہ تھر اچ یونیورسٹی بݨ سڳدی ہے، کیونکہ آصف علی زرداری نے آکھے کہ اتھاں ہݨ یونیورسٹی، جبکہ 700 واٹر پلانٹ، ڈسپنسریاں، سکول، روڈ اور ہوں تے پورا فیڈرل سیاست کریندے، انہاں کوں چولستان نظر نہیں آندا، کیونکہ انہیں دی عینک لتھی ہوئی ہے۔ اگر عینک پویسن تاں ساݙے وکیل پویسن۔ اپݨا دین، اپݨا ایمان، سرائیکستان۔ پاکستان، سرائیکستان۔ جھوک ٹی وی، وسیب دی آواز۔ ناظرین، جھوک ٹی وی دی طرفوں خوش آمدید۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان تے وی ضرور کلک کریسو تاکہ ساݙی ہر آوݨ والی